چوش سرپد ئے کہ مئے مرچیگیں مراگش بازیں دوست و واجہ انت۔ سوسائٹی نیمگا چہ ما واجہانی منتا گریں۔ آئی ءَ لس مہلوک ءَ را لبزانک ءِ تہا انچو شریدار کتا۔ کراچی، کراچی ءِ جاگہے چرس و وندر و بنگیں، جاگہے لاپ ءِ ہاترا جنگیں و پرشتگاں روڈ گندکاری، ما نزاناں کہ کے میاری ایں۔ سیاہ مار ءَ وتی سرگ ءَ را کشت و انور سازگار گوشی کہ انار دامن گوشی کہ مبارک قاضی ءِ چم ارس، قاضی ءَ چو دلکشتا۔ واجہ نثار یوسف صاحب، واجہ درآمد دشتی، زاہد عابد، حفیظ الرحمان، واجہ گلشیر دشتی، واجہ عبدالصمد و اے دگہ درستیں سنگتانی لک منت کہ آ شہید حسن جان چشتی، پروگرام ءِ توسط واجہ نوراللہ امین ءَ را من کاسٹ کتگ کہ تو واجہ منظوری کو گپ بجا۔ بر خاص رسپانس درس۔ میں رحمتانی چہر ساپر بیان لاکوٹ یا۔ لشکر چراغ تہنا ءَ، تہاری ءِ قبر ءِ لشکر چراغ تہنا ءَ، چہ رژن ءَ آس جہان سر چراغ تہنا ءَ۔ دلکشیں چنچو تئی شار ءِ ابیتکیں موسم، ہشکی پن وہدے کپاں گیدی ءِ دل بند۔ مرچی پروگرام ءَ بگندے، نودربراں بگندے، مئے کستے اہمتریں سرمایہ نودربر انت۔ نودربرانی کچا بگر، آنی محنت بگر۔ اے گپ چہ پدریں کہ قاضی صاحب نمیرانیں، قاضی صاحب نمیرانیں۔ دل ءِ تاسا چہ کدا سر رچنتی۔ شر سینگار رندا دلا میار۔ زبانا شر سینگار رندا دلا میار۔ وہدے کہ بے تو گار رندا دلا میار۔ بگند قسمت زمین آزمان کاں شراب۔ ڈاڈائی پلیت دلاں گڑانو چہ کوہ لوٹ چاہ۔ تئی ترانگے وتی زندے متاہاں بار کن۔ تئی ترانگے وتی کہ پہ تئی بچکنداں نہ بوتگ ہچی۔ منا کہ پہ تئی بچکنداں نہ بوتگ ہچی، منا خدا دو ترمپی شیشگے قرار داں۔ گڑوک و دراج کداراں گوں ہبر پرماتگے۔ واہگے جستا مکاں چونیں ہنر پرمات۔ پنڈگ ءِ نانی ستر وشیں بلے قاضی، پنڈگ ءِ نانی ستر وشیں بلے قاضی، عمر چنتا گوزی ہیرات باندا۔ سگاں پیر و فقیرانی بسات۔ پما ترانگ زہیراں بنادیناں کجا۔ مارا شمرے اللہ زمان بہ پلگاری۔ کسے است سماہانی موسم فراز عمرے پیری۔ پمن دردواری بی۔ دیوان ءِ ساڑی مہمان، نودربر، شاعر، دوستاں۔ اگاں دلائی بہ بی، گوں من دوستی اگاں دلائی بہ بی، ساہ و جانا دیاں وفائی بہ بی۔ چاریں روچاں اچ منا دور بہ بنت گم، گوش چیزے گاریں۔ اے مارگا چہ سرگوستا، درد اوپارگا چہ سرگوستا۔ مردماں شہر بے زبان مری، مردماں شہر بے زبان مری، زند پلگارگا چہ سرگوستا۔ رنگیں پاکا زییں فقیراں زہیر پنتے۔ شتگ زہیر کنتے۔ فقیراں زہیر کنتے۔ منیر زاناں زبیر۔ پش نہ کپتا گپ دگہ ہچ کسا نے، تو کہ نہ منے مارا نظرے پرواہ نے۔ ادا گپ کنے یا نہ کنے شر مانا یک۔ ادا گپ کنے یا نہ کنے شر مانا یک۔ گوش نداری کس ہبر مانا یک۔ آتکا مہمان دو رندا۔ تاچینتا پدا آتکا مہمان دو رندا۔ ملا وتی پچ کتا دکان دو رندا۔ اتکا گوشت رویا لاڑک لبکانی دل اتکا۔ واس مارا مانا۔ دیم پہ منا بندیں تئی وفا ءِ دروازگ۔ پاگواجہ و ہاسیں مہمان و آؤکیں دوست و بل و سنگت، شاعر و ادیب دوستانی منت، لک منت کہ آہاں منی پیما شانتران۔ غزلے ءِ چندے بند کہ بلورو شیشنی پیما شپانی۔ کئی قبرا پل چنڈگ بیت، کسی ءِ قبرا پل چنڈگ بیت، کسی ءِ پن و ہیر نوکتر بنت۔ کندگ منی سرد برپے سرا، ایر کتا کندگاں درد برپے سرا۔ بے وڑا انسان پہ زر و ہوش، بلے لیکہ بے وڑا، وتی جند ءَ پراموش، بلے لیکہ بے وڑا۔ دل تئی ہیالانی، تو شتے دل تئی ہیالانی، سہب و بیگاہ گوشے۔ مرچی واجہ قاضی مبارک ءِ یات ءَ پہ مراگہ داشتہ۔ من پمیشکا نہ چاراں آدینک ءَ، کئے وتی میت ءَ نداراں۔ تو اگاں واجہ حدا ئے، ما مبارک قاضی آں۔ دیوان ءِ گڈسرا نوں عطا شاد کالج ءِ پرنسپل پروفیسر واجہ امان اللہ بلوچ ءَ دزبندی کناں کہ بیا وتی چار ءِ ٹاک ءَ بگوشی و دیوان ءِ